آقای معلم کی تلفن می‌گیره؟ تو تلفن چیز می‌نن دیگه، تلفن داره چی؟ از کار بار منده. حالا خیره، من از کار نه، نه، تلفن تو نمی‌گیری. تو خود تو نگفتی من برات می‌گیرم؟ نه، ما چی وقت گفتم؟ چند وقت پیش گفتی که من برات می‌گیرم چند ماه بعد. نه، نه، شده. خو گفتم که بلدیت موبایل می‌گیرم خالی. اینیا رو می‌بینم کلشان سرش در موبایل، هیچ کار نمونه. خو غیر دسته بیرون تن سرش در موبایل. من خو رقم ازا نمیشم. چطور؟ خود تو گفتی من برات می‌گیرم، من کی رقم ازویم؟ نه، نمیشه، نمیشه. بکی؟ بکی، چرا چای شورنی؟ بکی؟ چیز میگی؟ میگم چرا چای شورنی؟ تو شو کو. کل فکر تو ده موبایل رفت، از خاطر شما بر از من موبایل نمی‌گیرم. چای که آوردی خو شو کو. تو بده چیزا نه، تو نزدیکتره. کل فکر شما ده موبایل رفته. چیز گپ داخل از او؟ کل میشم مصروف بودم چای شما. بلدیس نمیشه بیا که بس. دقیقه شنیدی؟ وقت نیستم باید. کجا موری؟ کار بده. یک وقت رقم رقم است. استوری که دیدی شکریه؟ استوری شکریه دیدی؟ نه، نوشته. آره. موبایل سه که عکس از تو ریشته. چیز خیلی استوری مانده. یک چای شوی نه، استوری نه؟ بابای جان شی. چای شوی نه؟ بعد نه ساردین جشت چای شوی نمی‌کرد از بس مصروف. جشت کد آبای جان عکس ایشته. خب کده دیگه، استوری مانده دیگه. یه تو دم در خانه کار کرده که آبای جان بگه بس. دم مجازی رقم رقم عکس های خمله. خط به دختر پادشاه. خودتم میلی دیگه. خب من میلم او زیاد. خب رقم رقم عکس های میله. زحل یک تو موبایل است، برش می‌خری بای؟ نه، نه، موبایل چیز کنم. از خاطر شما که بر از ما می‌گیره؟ من بگیرم موبایل. از بس که مصروفه. خب کار خلاص مونه می‌گیره. بگیر، زحل هم کار داره. مرگ، من از خاطر از تو میگم دست تو موبایل بگیره، اگر نه ما چیز. از که شما ده سرشم ده موبایل، آبای بر از من نمی‌گیره. من از هیچ وقت موبایل نمی‌گیرم. خوبه که مگر شما ولی مصروف میشم. بهتره که نگیری. چرا نگیره از خاطر شما؟ از که شما مصروفین، 24 ساعت سرشم ده موبایل. کی مصروفه؟ ما فقط استوری شکریه. استوری شکریه خو نیم ساعت سی نکردی، نه؟ زیاد طول بکشه یک دقیقه. من کار کده موبایل می‌گیرم. معلومه. کلگیش. تو هم کار کنه موبایل می‌گیری. تو کس شکریه، شکریه هم کار خود خلاص نمی‌گیره موبایل. استوری میله. قرار جمع نکنم. خاطر تو می‌گیری نمی‌گیری، مو کار نداری. باز کار نداری. او به خوبی تو گفتی موبایل بگیر. اما کی کجا شد؟ زحل. که یک چند عکس بگیرم. زحل؟ زحل؟ چیز؟ بیا یک دفعه اینجا. چی میگی؟ بیاردم یک چند عکس بگیری. عکس چرا؟ امروز روز دخترانه، عکس بگیری ده استوری بیلم. غیر که نمایش بدین. یک چای ولم شو ننی، باز من یک عکس می‌گیری که از من؟ برو دختر، یک دو دانه عکس گفتم بگیر دیگه. دیگه وقت خو هیچ د قصه کس نین. باز امی روز شی که شد، باز کلگیش مستوری میگن. تر کاره. برو، برو، هیچ نخواستم، برو. فقط که تو کی باشی. خود تو مگه بیا کدم عکس بگیرم. برو، برو دختر، برو. زهرم گلاسا رو بیار. از زیاد کار نمیه، پش مصروف موبایل. آوردی بچه؟ آره. خب یک دیگه گوشه دیگه، خب؟ خب. ما که کار ما نمنه. آمه. خیره برای از تلفن بگیر. تلفن چیز نمیشه. خیره بابا. نمیشه. خیره دیگه، خیره. نمیشه دیگه. بابا. نمیشه. سیل بل دیگه گرفتم، سیل که کار نمیشه. برای از چرا گرفتی دیگه؟ خیره. خالی کل کار سر من دست بیرون. کل کار خودمون. نمیشه، نمیشه. نمیشه. آن سیل که ده زهرا غیت گرفتم. آن مصروف موبایل. خیر، به خدا من کار مونم، من کار تو گفتی من مونم موبایل بگیر. نه، نه، شما سرگرم. خیر بابا. بیشه ظرفا بشوی. ظرفا بشوی. خیره. آقای من موبایل نمی‌گیرم. موبایل نمی‌گیره چرا؟ خب مصروف میشه. خب پیشتر گفتم من از خدای میگم که بلد موبایل بیاده، بلد مثلا تو میگه نه شما مصروفی. خب نمی‌گیرم که دیگه رو مصروف زیاد. خب تو اگه نمیگفتی با مصروف می‌گیره بلد. خیر ما قد چیکار می‌زنم، خدا بخیر. نمی‌کنم. چیز گپ شده؟ آبی بلدش موبایل نمی‌خوره. می‌خره دیر نه زهر؟ پیشتر زاری کردم، مگه نمی‌گیرم بلد. می‌خره، می‌خره، می‌خره. ما گپ می‌زنم. گریان نکن دیوانه. خیره می‌خره. موبایلش میگی. نه که دیگه ما پیش ما بخ. چیز کده؟ برزال موبایل نمی‌خوره. دیگه آقای گریه نکن. گریان نکن، موگی. خب خیره، تو گریه نکن، گپ می‌زنی. ما باید موگی. این قبول نکرد بچه. قبول منه، مرسی موگی. تو گریه نکن. خیر، تو گریه نکن، میگم. بریم بس. خود چیز نمی‌گیره. مگه زیاد مصروف میشی، بس کار ننه. کار مرد سه چهار نفریم دیگه، کل کارخانه. ما کارخانه کدگی دیگه. اصلا چیز نه. خیر بیا ما کدا بای گپ می‌زنی. میگه بله تو. بریم. سه خانه رو خنجرو کرد. موبایل. آره، بچه شده بچه. چرا ده زال موبایل نمی‌خری؟ خیر یک دونه بخر. نمی‌خرم. حالا سیل کل دخترا، کل رفیقایش موبایل داره یک دونه. آوای بگیر، او بیچاره گریان نمود از من. بار گریان کنه، سر کارخانه رو نمونه. کارخانه سه چهار نفری، آخر کارخانه خلاص میشه. موبایل بگیر، ما کار منی. آره، عجب شما کار منی. خب دیگه بیچاره سیل کل رفیقاش موبایل داره، یک دونه نداره. نمیشه، نه. ما زهر مصروف نمیشه، ما هم کجا مصروفی؟ ما کار خلاص نباز می‌گیری. هر دفعه اگر شو بگم برو اونو کار کو، نمنه، کل تا مصروف موبایل. نه، من نمی‌خرم، چون که اینا رو که ما بخرم، آچارشم مصروف موبایل، کل کارخانه رو مجبور ما کنم دیگه. نه، تو بچی کنی، ما خمونی. شما کل روز که مصروف می‌گیری دیگه، یک دو دقیقه استفاده هم نخیر. نمیشه. خیر، باید تو بلده ازو بگیر، بلده کار غصه نخور، اون کار بین از مرسی از امیال تقسیم که ما کار کنیم. من کل کارای خمونی دم زهر بگیر مقصد تلفن. خاص موبایل می‌گیرم، آچارش مقصد کار کنیم. ما دست نمی‌زنم در کارای خانه، فهمیدی؟ صحیح. خب. بر زهرم بگو گریان نکنه دیگه. خب. بر زهر بگو که بلده موبایل. شما کار ندارین که نشستین بایستین کار خو؟ نه، دیگ سر شکریه شه. دیگ کدی؟ دیگ کی سرت مه؟ نه، از میار شروع کنیم. خب، سیه. خیر، ما برم بیرون رو جور کنم دیگه بای.